السلام علیکم ورحمۃ اللہ. عید کی نماز کرم نہ سونگنی. عید کی نماز اسی چہید انی رکھتنی مرم اسنا میام منا عید کی نماز کرم نہ سونگنی ہائنا ہنگلائی ویڈیو سیدگی یامنا لائب موونگ دا یامنا آسان اوئی بموونگ دا عید کی نماز کی طریقہ عید کی نماز کے نیوم دو کھنگ نبو نسی عید کی نماز کی طریقہ عید کی نماز کی نیوم کھنگ درنگائی گی ممانگ دا عید کا مری لینا با یامنا مروی با وفم خرطنگ احان بدا کھنگ نبو نسی عید کی نماز اسی واجب نی عید کی نماز اسی واجب نی یعنی صبح عید کی نماز عیدگاہ سونبنا سنت نی عیدگاہ سونبا سنت نی مسجد نتے عیدگاہ سونبا سنت نی اہم صبح عید کی نماز تا اہین با تکبیر ترک ہائی با واجب نی اہین با تکبیر ترک ہائی با واجب نی مری صبح عید کی نماز کی دمک اذان سو لاوروی اقامت سو ہائی روی منگا صبح اشراق کی نماز متم چنگ لبگی متنگ دا عید کی نماز سونگدہ بنی عید کی نماز اسی اشراق کی نماز کی متم چنگ لبگی متنگ دا سونگدہ بنی ہائی بدی عید کی نماز اشراق کی متم دا سونگدہ بنی ترک صبح عید کی خطبہ سونبا سنتنی امامنا عید کی خطبہ سونبا سنتنی مقتدی سنگھ ہائی بدی امام متنگ دا لیب لگا نماز سولیبا نمازی سنگھ ادونا عید کی خطبہ تاب اسینا واجب نی ہاں جی عید کی نماز سونبگی نیوم طریقہ دو کھنگ نبونا رسی انشاءاللہ تعالی احان بدا عید کی نماز سونبگی دا مغلیب لبگی متنگ دا نیت توگنی نیت ہائی بدی ننگ بہائی بنی دل کے ارادے کو نیت کہتے ہیں دل کے ارادے کو نیت کہتے ہیں مسیگی دا مکتا چن ہائی گدا بنی ہائی بسو لیتے عربی لون دا ہائی با فرض واجب سنتے عید کی واجب رکادنی اہین با تکبیر ترک کلوئننا پانتھوک چری ہائی نا نیت توگنی کھنگنی ادو کی متنگ دا اللہ اکبر ہائی رگا خود انی ناکونگ پھوبت ہنگل لگا تھا تھگنی ادو کی متنگ دا کھوئی مکھا دا خود ادو پنگنی ادو کی متنگ دا ثنا ہائی بدی سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک سونگنی ثنا سولبگی متنگ دا اہین با تکبیر اہم ہائی گنی اہان بگی تکبیر انی ہائی با متم دا ناکونگ پھاو با خود انی تھنگل لگا تھا تھگنی اہم صبح تکبیر دا ناکونگ پھاو با خود تھنگت کنی ادو کی متنگ دا تھا تھرگا کھوئی مکھا دا خود ادو پنگنی ادو کی متنگ دا امامنا سورة الفاتحہ ہائی بدی الحمدللہ رب العالمین امسنگ افاب سورہ اما سونگنی ادو کی متنگ دا رکو سجدہ تا رگا رکعات اما لوئرے انی صبح رکعات تا احان بدا امامنا الحمدو گا افاب سورہ اما سونگنی ادو کی متنگ دا رکو دا چترنگائی کی مانگ دا اہین با تکبیرہم ہائی گنی اہین با تکبیرہم ہائی گنی تکبیر ہائی با خودنگی خود انی ناکونگ پھاو با تھنگل لگا تھا تھگنی مری صوبہ تکبیر دا رکو چتکنی سجدہ تاگنی قائدہ دا فنگ بنی قائدہ دا التحیات للہ والصلوات سونگنی درود شریف سونگنی دعائے ماسورہ سولگا سلام رئی تھوکنی نماز کی متنگ دا دعا توگنی دعا کی متنگ دا امامنا خطبہ سونگنی مقتدی سنگھ ہائی بدی امام کی متنگ دا لیب لگا نماز سولیبا نمازی سنگھ دونا مننا امسنگ وخلتانا خطبہ دو تاگنی اسمنا عید کی نماز سونگدہ بنی عید کی نماز پانتھوکدہ بنی اللہ رب العزتنا مسلمان اجینا خدنگ مکبو عید کی نماز پانتھوکو ngambagi توفیق پی نبی بو ایسنو آمین حیثی اللہ رب العزت نائی کوئی گی نماز بو قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نائی کوئی گی روزہ بو قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نائی کوئی گی سحری افطاری بو قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نائی کوئی گی تراویح بو قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نائی کوئی گی تسبیح تحلیل تحمید تکبیر بو قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نا ایکوئنا اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم کی متھکتا درود کی خدول تم جکری بو خدیم اپو قبول تو بھی بو ایسنو ایکوئی کی استغفار بو اللہ رب العزت نا قبول تو بھی بو ایسنو اللہ رب العزت نا رمضان تھا سیدہ ایکوئنا
قرآن کی تلاوت توخریب خدمکو قبول توبیبو ایسانو اللہ رب العزتنا ایکوئی اعتکاف قبول توبیبو ایسانو اللہ رب العزتنا ایکوئی خدمکنا رمضان تھا سیدہ توخریبا پیخریبا صدقہ خیرات زکاة خدمکو قبول توبیبو ایسانو آمین جزاکم اللہ خیرا و احسن الجزاء فی الدارین. السلام علیکم.